أنا مثل ما أوتي قارون إنه لذو حظ عظيم جدا. يا أبو جهل إن كنت ما دنيا غبانو تجار الله وسوى كيسات تاني جاني وقماني غا شلمات إيسا كان غافايا ساد دادا غاسلا وربيت كفا فريوان فري فايدا ما سلا غرو ديرافي فايا وانا دا فايا غنو فاتو وركي زهابا زيكي أو فاتو ديراسلا بكامتي نويفي آخرا ريتشو أكرات كافر ولا ربي كفري في أمو نساو تامنيتا أوغاني خنا قادت بمال جوار الدنيا في دنگا وي أسما كيسا كنمني كيسا تجارة تانيغا نتمار مال جن أحسورة تجارة تاني تيارة خنا بني مكينا فوقي خنا جاروي أكيسا تمار ريسي كباني خنا كباني جن دوني علمي دي سنية جتشو أخرا سيادو ديني علمي كباتم فايداني كبو جتشو وصو كيسا الدنيا كيسا يعني أول الله أكبر أستاذ أول ربي انت رشي بها ناسي ويسرى التليجيان كمي كمانو ماتيان ويسرى الشبكة يا هو انك عمسك ye tempo pa ma da game ye wey shabaka shabaka ne mone diga abbi no arama to inshallah wa ne garanu na fatu ye re shabaka mone amma tole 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 to re mi ga amma ye tempo pa na ni bore amma to ne ra pa ye inshallah kasiti يا أمتا كيني جان كامور علمي كابانا كسيت كايو مسان جرتي بار والغورسون خيري رت والكفاسون علمي والبرسيسون اكو اما دو ورا دنیا را فكين جان كان ما دنیا را با علمي را غورساني كو كرائي جاني غارا كاسي اكو اما تنا جره و علمي كاباب غاسا ما جاني بار غلط ربي تو چالا جان سواب ربي تر چالا نم ربي تماني في خيري دلگي ورو موسي كان علمي كان خيو كاوا كرا وچال تو جنة تواني ارغتون جرو nama irratti hoosimalee jedhanii gorsan jechuun ilmi sadarkaa ilmina akkasitti ni gorsan akkasi warra wal gorsee warra wal barsiifatee duniyaa waliin waliin jira kutuu miti warra karaarra wal deebisee wajji yaa'ee jannatallee waliin deemu rabbiin nuwaa taasisu fakasafa bihi wabidaarihi alarda famaa kaana lahu min fiati yansurunahu min duniillahi wamaa kaana min almuntasiriin rabbiin maal gore qaaroo sana achumaan dachee ittiin kutega إنكم تعرفون أظن كذلك نمن غريني بيغاني ما شاء الله ورين بيغني موسري كارنا جيفا دا وري أجل جلتين بخابي يقولين فذكرين نمن كوني إنسان واني جرمي ما خوزو من النسيان إرام في رافو دمي يجان إرام في الدماء تخاين بيني ولي يياد چيسو جيتو فذكر فإن ذكرا تنفعلون أكسما ولي يياد چيسو يياد چيسي يارغما كي يجيني ربين yaadachiisuun kun moomintootani fayyade warra rabbitti amanii saniin rabbiin dachii ittiin kute qaaroon sana gadda isaatiin mana isaani qabu ka qulfii isaa kan silaa namni afurtama kabaatu jeni wantu qulfii isaadha maftaa isaadha jechuu famaa kaana lahu min fiati yansurunahu min duunillaahi hanuma an rabbii warra rabbii irraanfatee kan namni silaa isa jala deemu kan duniyaa isaatti kennee akiraa san irraanfatee kaitti deemu san irraanfate sana wanni nasaruuf dhabame gaa guyyaa ittiin jette sa wanni isaan bisuuf dhabame rabbi asitti maa wan tokkoillee hin taane namni nama tumsu namni nama gargaaru hin jiru akkasi warra akkasi duniyaa kun xiqqoodha faayidaa hin qabdu warra beekee akkasitti ilmi illee baratee akiraalleen duniyaa illee akkasi irraa fayyadame rabbiin nuwaa taasisu جنتا ران جنتا نما دبر ربي نوا تاسسو وحسب الذين تمنوا ما كانوا بالأمس يقولون ويكأن الله يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر ورد ران قائل مي أغاني ربي نتشي تنغوتي من إساتي بي وهم دسات تنغوتي جو ورد ران أي أسو كيسا خنن من دنيا خنن جاء ورد والنا رانسون وغانا موشي نوان نتاان كانسي نوان جي في التحش معلومات أكاد جنة جي nutiin kun akkamatti akka jenne jeani isheena wa eeganan jechuu haqalee sana maaluma dubbanne yaaboo jeani
isabo riski rabbi balisi abba fede ni balisa da abba fede mo ero rakisa laula amanna allahu alayna la khasafa bina oso rabbi ni manuti ole rakata to bani durane oso kai sa tu jara tane kasi bonni na madura de demne miskina kasi kalbi gara gumne nutille silana kasi nunji ta da jani se na waye garanje chora ilmi wore durane ilmi kabani ni duniya fede ammo amma ilmi kabani misla amma la fa se na waye garanje chugabu لا يفلح ويك أنه لا يفلح الكافر وي المسيح من جن إدانو كافر ملكاه كافر من آخرة تلين دنيا تلين ملكاه تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين جي ربي إسين كونيغا دغندي آخرة سن دغندي بريدون سن فنورو لين جنتا خليني أفران جلا ياو لك دم على كفر شو لك أنا نيتي جرسو خد جلا ياو سن ور إسي سنني قوني ور را أولتاون فيني نمرت ببونو فيني وقاوان قاري قد ور را فوقي جارت ور را مسكينة وخاجبون فيني ور را وقا مكينة بدت ور را لفدي منجيب بني جسو ور را أولتا إنسان فيني نمرت أولتاون waan daanu wara sanii goone ya rabbiin wara dachi irratti badiin dalayne ya rabbiine kanaan jara sanii goone ammoo khayriini warra rabbi sodaateefi booddeen isiidha jara saniif taatudha jajannan warra rabbi sodaateef wara kasina rabbiin waa taasisu sadarkaan ilmiidha warra ilmii qaban maal jenna sawaaba rabbiidha galata rabbiin namaa kanne caala ta'a akhlaa santu caalaa jenna kanarraa maaltudha ilmii baratuun akkasi nama tolcha ilmi baratuun si bareecha akaraaleen duniyaalee akkasi siif tosha akaraa santu irra si yaachisa malee duniyaa si yaachisu jechuu ogga'an ati ogga'a akaraa yaaddee duniyaalee akka argattu beekamaadha warra akkasitti akaraa yaaddee rabbiin nuu taasisu ilmi amala qabdu rabbiin nuu kennu ilmi akhlaaq qabdu rabbiin nuu kennu rabbiin nurraa haaqee baluu du'aa nuti kadhannee namni biraa nuuf kadhate akkasi mashaallaadha barattoonni keenyallee warra jira jirtanii يدوتا كبار الدنيا ورا ولين بريد رب واتاسو ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين أكاسي وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته ويسنى ذلك يسلني عفوا كما وعليكم السلام ورحمة الله وبركاته بالتكسير خير الكلام ما قال ودل على المرام جاني تملال ما تارى قو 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 لني نسيحة جتشون أكاسي تدامني ربي جزاك يسني سنيها كفلو يجول ليسني لنما اتفاق جدم ربي نسنها تاسيسو arra ustaazin ilaal jarraraniituma laal mataa mataa irra tuqan ilaal aaqila cinaacha dhawan male cinaa hin dhawan cinaacha isaa kana hin rukutan cinumaan lafa rukutan male jeani amaatara anna alaaqila yafaam bimisaal waahidin maala yafaamu lgabiyyu bihalfi shaahidin jeanga yaabo aaqila rabbi sin haa taasisu hanga tokko irraa mataa tuttuqaniituma garii dhiisanii rabbiin galmaan isaan haa ka'u jazaa isaanii rabbi haa kaffalu jechaadha. Ustaz awal isa dhugamu sana itti jiru gaasaani boru doktor jibriiliin itti dhiyeessaa malee nama hangalu anumatu affeera mashaallah sadarkaan ammaanaa kennamee jira aangoon kooti abbuu seedii fi doktor burtukaan fi nafi jiraatiin jajjabaadhaan dhummaan keessan baga gammaddan guyyaa har'aa baga geessanii alhamdulillahi yaa rabbal muta'aali gammachuun ka akka irraa kun yaa abbuu maaluma maali. Mee kara gadii kanatti gadinaaf alaan ali mee takbiirtaan naasimadhu ustaaz yookaan doktor ali allahu akbar ustaaza keenya qaalii fi jaallatama nama ustaaz ali muhammad karaa waltajjiidha isin affeerruuf deemna kallattumaan ahlan wasahlan marhaban bikum tibtum waxaaba mamshaakum watabawaatum min aljannati manzilakum tafadaluu ila almanafsaji mashkuura wa ma'jura akkana jedhe badabbo dubbi dubbi astaadha boo
الصيدي في غاز طال طاير بن كامل استاذ اول مكس مع مباراه تونس نتيجه استاذ تاني باكنات هني تيور استاذ طاير ولا لو اسمي كنا نلقى ربي سكينا والله ها استاذ زين الله تلا والله جينا نغير تنو زين اجي مربي دي والله بدال فاكاني ور جلسنا وين بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد حبلينتي يا خبجه مفجالت هم وصبون توتا دين الإسلام كان سميو تبلالو تستاذو تابي كانتكا بودادا كان كابا كبا بحافيسين سبيا بيور محون دي كيسانوغا كان مركزا أصيد بن حضير جلت يارغمتاني كان سببا أبولين تين ختمي قرآنا تفنتي فكادا أسيد يارغمتان ختمي قرآنا نمني إباجيه تو كان استاذاتي في براتو تالين يرو دي رادا اتبراتي الف الراكاسي الف لامين طمري سبحانه وتعالى وياس اكلايو تنفني قرو اكلايو نتحار نمالي وياس نتغهودا اكلايو اسين هنغا همني يجو قرو نتي اكمالايو سبحانه وتعالى اكمالابتتي خوبية تكغنية تكان أفني وان مالي جان تكتان سيني اسكين والعليين كي تكت فتاني دو ولكن جوين قد نتوان سيني واري جوين قد ان دوغار بوجي خيزن نياتا جوين قد اغري اكاسو ما استوبار فالن وان كان راين دوب بني مال جد شريرو جوين قد اشير قد ايا ورابو ابو في مؤمن لين ابتلت تشير قد اتون تكال انسانو يرد دورت اتاو هو ورح انجريني سي اكاسو ما تينا استاذنا اين قدير والباسين انجرن جلسنا جوجراتاني خنا في إرس أكم رب سبحانه وتعالى إنما المؤمنون أخوة ربني مؤمني إن رب التمانيتي إنجلي أبوليني أكم أبوليين تنسان رت وانهم درت والكركر أكم نبيون لن عليهم السلام دينا خنرت نصيحة وليقراتورا دينا خنرت والكركراتورا أرى والبرد أبتني والكركاروني تولغو الدارة مالك نبي الله نوح يبرتن وانصح لكم جدين اني تولى سني بولادا نسيها سني بقول على جين امه عيسى غافا خرا دين احنا تيام غرا دعوات تيام غرا غرسات غافا يام غرا وايت غافا توحي مال جدين وانصح لكم اني تولى سني تولادا يا امه يا خرا حنا سني بغاري خرا حنا كبدا وانا لكم ناصح امين اينو جين بيتا نبي الله يهودي جيني بر وانا لكم ناصح امين اني تولج نبيون هندو غرا تولا خنتي يامن غرا دينا خنتي سا يامن دينا خنرت سان ججبيسن الرسولنس امن نستا اي استاذون نستا اي براتون اميرتون نستا اي دينا خنرت ولكركارن خرومسن رتي ولكركارن جچو نبيين كي عليه الصلاه والسلام مال جان الدين النصيحه جاني الدين النصيحه ديني هنفترولا يا دا ديني هنفترولا قلنا يا رسول الله لمن اينيو في جاني غابتن اينيو في تولا ديني ديني دا فكمت نصيحه يا نا ديني فكمت نصيحه يا دني جاني غابتن جچو مالي غري دينا هن خيزتي اتي نصيحه نما غوته دينا هن خيزتي نما بركارون نصيحه نما غودودا رسول ربي عليه الصلاه والسلام لله ولكتابه ولرسوله ولعمة المسلمين وعامتهم كان جاني ربي نسيها يادا ربي نسيها يادا كتاب ساتي نسيها يادا رقموت ساتي نسيها ودا أكسوما هو مسلماتي بكبوت مسلماتي أكسوما تولا نسيها يادا هندما علم نماتي نسيها يادا جاني ربي نسيها يادا تربي نقومس وربي الرأس أرغر الأرغمتي أكسوما صفات إسا قوتو تاتين إسا بيتت أمانت رقم ستيلا ديمو طا إساتين قابطو وان رس راس بورغيهو إرار أرغم تجل ديمو تيغالي أكسوما إسا جالتو وان ربي هنجالن جبتي إرار فقاتشو قلت إساتين قابطشو نسيح ربي بلون كان يجو
سان كيسا تكا رانتا نمالي ربي سي ربي تامنتا سكيسا تاون نسيها سيرا تكا مالي وان غاري كيسا قتيسي وان ربي راس اورجرا فقياتي وان ربي ازوتي سجالتو كيسا قرآن ربي نمني ربي ولين حاسه بربادي قرآن عن هادوبتو كرسول صلى الله عليه وسلم جان أتي قرآن ربي تين دوبتون طلبوا دا ربي سرتو لي كيسا تكا سان كيسا مركز أصيد من حضير كيسا تيزي فضل سن ارغتوني مالي تولا غدارا يجو تولا هم منتي هن لكا هم نيدا كنافو تولا كان اتي ارانتنا خيسا يرتا اي خيسا راتيو اكا في تولا ايشي بيادو سنتنا ما في سيادو كتاب ايسا تيفو يادو مال ايسا دوغ امسو اني اكاسو مربي برا بؤو دوغ امسو ايسا قارو ايسا دلغو اكاسو مبيكو دا برتي وان برتي سنتو فايدمو دا كان كتابت اللي امنو نسيها كتابات بالله ودونه كان سنكي ساعتي ورانتنا قرأو جرت حنجة قراتي برسيسو قبير جرت حنجة قراتي نمهم بين التهم التجرت أكزوما وان استاذ النسي التهم راقبتني فودتني التهم التجرت خناب كان أول نسيحان كتابة بيادو دا هنجرو جيجو كانافو نتي أرى الحمد لله خانتو لهدو كيس رب نقاي ارغمتو تساهو كميتي تولا يادن جاني قافتن إسان دوغومسو إسان وان تسان سن أججن فرطاني جل ديمو وان إسان الرأسن أوركن إرار أورغمتاني جل ديمو حقا إسان إسان أججني تنجان فرطاني وان إسان الرأ حمتو منكر وان توتا غرغر إسان الرأسن أورغن إرار أورغمتاني جل ديمو دا جدا سن كيسا تكا مال بكغاري ربي سكاي سن كيسا تكا را نموني سن فكاني بكهن تاني جرا هريان تنتي بكن تانجرت صاحب نكن كي بكن تانجر يا بلالو تصبيوت خربين بك غاري سيكاه والله تولو قد ربين سيكن نفرت والله سن كيسا تكمالي نبيتا مي هريون تي يأيس يرت جديدي لاني وبوليزيك يأيس يرت جديدي لاني صاحب التين تي يأيس يرت جديدي لاني بكا إسان سيف جدو إساتف جدو ربي إساف غاري هنتان إرجرا أتيغرو بكسي جدو ربي غاري تاتي إرجرتا درجان أتي إسي بي إني ورين چالتا مالني بيئتا أكد سماواتا في دجيتي ولتن دياتا جدشو سو كنا أتي درجا ربي سيف كنن كان إفرته واللالين درجا ربي ني سر راكاية كان إفرته واللالين أوكي إيغا سنتي عيما مسلماتي فو أكامي تي تولا أولا تولا أولو مال معاونتهم على الحق وطاعتهم حكرت إسان كركارو إسان برابتشو حيث سمال أرى كأبوليزة كان دينا خان الرابو دهين كامني كأبوليتي دي دينا خان الرابو دهين كامني كوتو أبوليتي دي دينا خان سمالا بكبريدو تنا سمالا نمني توكو فكينيا نسنفكها نمني تك دوبرتين تك برتوكانة فكي برتوكانة برتوكاني تك مي برتقانة قول الرابة كيساني وكينا مو كيسا قول الله الرابة داني سيب كنانيف برتقانة فايا قولك ابو يو سيب كنان كم مردت داتي اتي مطان كيبك كينا برتقانة بوتو سم مردت برتقانة قول الرابة ما تتقراني بيتا اكسا قرام بيتا واي تقراني سيب كنان بيتا ان بيتو يجو كان برتر كان قول الرجل سم برتا يجو نمني ديني ربي كيسا جروفي نمني ديني ربي كيسا هنجر أكد ارتقان قولة أبوك قولة إنكم نيت الله أكبر الله أكبر وي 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 لقادة والله وان تينجو تشور بادي مال بك جرتن قدري كيس جرتن وان كيس جرتن كان أفرتين دقتنا أني قدرين كي أبا فدي قرآن التاجبات حالاه اتلاف فضل ربيت اتجابات اللين طول ربيت الحمد لله جد كسي جباتوس مالي وانتين جدي يوسف جباتي تنجدي يوسف جباتي تنجدي ربي رتي هرغد من دالم اتقبدا يوسف لاغي تنجدي من داتو كتقبدا مالي من دالت كتنا اتقبتو نبيتا تنقراتي سنقف تبرات تنقبد كاني سليب هو اجتهاد تتقوتو من دان سيب قبما اجري لما قبدا تكفى كان سليب اجري اتقبدا لما فا كان قراتو اجري اتقبدا فدلي خنا قالو مان دو تمت صدفا اسكي ستاو من داتي قبد نميتوكو من ربي هيزا يوتاي
من ربي كيسا قول يوفرتي من دا خضلي ملايكان سواجين تاؤوتي كبدا ملايكان سواجين تيس عن انجن رسولك ياجي عليه الصلاة والسلام مالي نما ولين تاؤو كان جماعة مزيدة كيسا تاؤو مزيدة يتشون مركزني أصيد من حضيري مزيدة وامبرات انسين أكا مزيداتي مزيدة الرابة كبوية إمور رحاته مالي مزيدة يو كيسا تيسي ملايكان أكادات سواجين تيسو سر ربي خبيكو مالغو تاتي ملايكا رحمة سواجين تا ملايكا سفارس سواجين تا ملايكا ربي مبرد ايت سهمتو وانات كيسير تو سهمتو تو سواجين تا ملايكا ما سياهن دلين سنتو سواجين تا خنفرتين دقتين وبوليس وبوليتين كنت كيسا نججو مالي بنجي أتيو غاري دليت ربي اللين أكسمت وان غاري سيارة تايججو نسيحان عاما ومتيفو غرا وان غاري تسانك جيلجو دينار تسانك جيلجو دنيا غاري أكسوما وان ستري عورا وانتا إسافهم تاني أبوليسكي أبوليتي تتاسكيسي رتكا إسين تاكنا تاكسي تاكنا تاكسي ديموني تبوتي فكينا نمتك وانتا كيو راقر إساف سترو كمالي نسيحة جامع أبوليتي تتخران تاني تاكيو ديمتي لكيسوني انتو سيفن كوتو أرانتا نفرم سيوية يتيو كيسة تكتزي تسمتو سيف نسيحة سي جامع تجيب جامتي يجو ربي مرسى ذركات والفلتا يجو خنابي وانتحاصة يوجرات حدو حاطو قرو ساعتين نما بحنا حيام ونوط ايركنا لها ساعتين زتاين اسمالي يجو جرندو ربي افاني ساني سنيني كنافة سمتنا نقبابسا ربي نسين راح عجالاتو استاذ ابو صيدي نما شورة بريد سيني وجين طبطاتو ري ربي من داي ساني ساني فاكبل مالي نمني حربي تكيتي الف جامتتنا نمني نما برسيس من دا إساء كفلاني هندن دا مالي علي بن أبي طالب رضي الله عنه أرضاه مالي جاني بيئتا نما أصو قبيتا كتي ألفا ألف جدي نما برسيس سن أصو أندتشي تهي بي نر ديمي جزا إساء كفلاني هندن دهو جي ربا جدي نمني دوكنا كيسا غر إفاتي نما يامو نمني دوكنا كيسا غر إفاتي قوتو بردو سينجرو جزا إساء ربي بيكمالي هندن ما كفلاني أبدا إنو مندن دين abbaan barbaade waan barbaade ajjo abbaan barbaade waan barbaade maqa haadhu garu ati kan baratu jirtu sun itti immami barat kan baratu jirtu sun itti yaadde barat ani eisan jira tobuleyen teenya ta arran tana booste hunde keesani hinja boleyen ti mari warra ra'e bifame kana warra markaza kana qabo sun tani hunde keesan jechu kan nadagaw jirtu gare namara fe odu garabbi ani muhammadati isimal gota ti du patan kata بردلي بسجلة قوتة بطام مرتبة تشيل لغة إيه تكاثي سوسكين والله أكزي وان تنجر مال نبيتا أبوليتين كي نتعربوا أبوليسي كي نتعربوا أكامي تنبرا بوفتي جديد هنافي هنافا جارس بيتشاس ربوري أكي وجدتو سنيمي دي بار قرآن ربي رت الله هنافي مال جدتو أتينا مو بلالو تاهو إسين أكامي تنبرا بوفتي إن أكامي نبرا بوزير مالي دورتي بيتشارتي هنافني قرآن ربي رت الله هنافو قبضل أكثر دورتي إيراف دورتي إرى قرآن ربي رت هنافا مالي نمني جارتي رتي نمنا نمني تجيوسة جاني سري سنكواتري دوغا ربي دوا جارتي سنكواتري ديوان نتي مكاريسكي والله لكي قرآن ربي رت الله هنافا ربي ربي مال جنجو حنجي تنديسي تكا اجتحاد انجا قوتي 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 تكا إرت هنافو درقا ما جنجو حس دي يوكين أكو رسول صلى الله لا حسد إلا في سنتين رجل آتاه الله القرآن كتقوة طاهرة جيني أكسوما حيث دي يوكي وان يما والا ما حيث جرت سنين لي ما لي بيتا تاكا نمتجا دوان دنيا ربي سابكين دنيا سنة موخ راحة قارتي خبال ليس لما فا نمتجا علمي ربي سابكين علمي سن كان صدركا ربي تيولين سفود ما لي لا نمتجا سلماني تي هناكو يوكين حسدو نتا حسد دي مال أكيسا سنو صوتي يتي حسدو دمالي وصويسا حركة دبام سيسين عبكين نيمتي hasdin isar karam si sen afkenes wanyuma wanyuma sanimit oso akka isasan natasisi akka isasan kenade akka isasan tikare akka isasan barkage akka isasan muldade yette henafuni ni barbaachisa kana kanarati ijtihada goda namni qur'ani dibdullen ijtihada godi sib gara qur'ani kal nabiyallahi musa alayhi assalam gab kan rabbi shrah li sadri wayassir li amri wa hlul 'uqdatan min lisani yaqau qawli akna jar rabbi fi gabatin malika kaz gabat علمي ربي ديني قسي أمتك يدي اتهمي جناني مالين قيس وان جدوتو أكسي سقوري يشجو أتلين
haskee jirtu ilmootan kee si afata, maatii kan kee si afata, warra kan kee si afata, jaarsa kan keetu kan biyya jiru si afata. Ammoota nuyi heerumineillee dhugaa rabbiyaan qullaan jiraan heerumine heettulleeni isa si fuudhu heetutamtu si afata. Kanaafu maaltu qabdaree jajjabaachuu qabda, barachuu qabda, irra jajjabaachuu qabda. Kan quraan isa dhibullee, cilmi isa dhibdullee irra jajjabaatte akka galma geettu san ustaaza du'aa goosifata.